اولا سپارہ سورہ بقرہ 13 نمبر رکو. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الذین آمنوا اے ایمان والو لا تقولوا تاسو موائے راعنا لفظ در راعنا یعنی زمونگ رعایت وکے وقولوا انظرنا تاسو وائے مونگ تا نظر د کرم وکڑے واسمعوا او اورے وللکافرین عذاب علیم او کافرانو د پار درد والا عذاب دے. ما یود الذین کفروا نخوخوی اغا خلق چه کافران دی من اهل الكتاب دا اهل کتابنا ولا المشرکین او نه مشرکانونا ان ينزل علیکم آدا چه نازل شی پتا سو باندے من خیرین د خیرنا من ربکم دستاسو رب لجانبا والله یختص او اللہ خاص کوي برحمته پخپل رحمت سر من یشا چاہتے چه خوخشی والله ذو الفضل العظیم او اللہ لو فضل والدے. ما ننسخ من آیت منگن منسوخ کو یو آیت او ننسها یا منگن ہیرو نأتی بخیر منها لپارد دے چل دینا پا غور سر راتگو کو او مثلها یا دے پا مثل سر علم تعلم آیاتات علم نشتا ان اللہ بے شک اللہ علا کل شیء قدیر پہار یو شیز قدرت لری. علم تعلم آیاتات پتہ نشتا ان اللہ بے شک اللہ لہو دلردی ملک السماوات والارض باچائی دا آسمانونو او دزمکو وما لکم من دون اللہ او تاسو لرا نشتا اللہ نا علاوہ من ولی نسوک حمایتی ولا نصیر او نسوک مددگر ام تریدون یا تاسو ارادہ لرے ان تسألو رسولکم آدا چه تاسو سوالو کئی رسول خپلنا کما سئل موسیٰ من قبلو سنگ چه بنی اسرائیلو دینا مخ کے موسیٰ نا سوالو نا کری. ومن یتبدل الکفر او سوکم چه بدل کی کفر بالایمان پا بدل دا ایمان سرا فقد دول السواء السبیل پتاکیک سرا لنیغ لارنا گمراہ یعنی بیلار شو. ود خوخوی کثیرون دیر من اہل الكتاب دا اہل کتابنا لو یردونکم اے کاش چو دیتا سو گرزوی من بعد ایمانکم کفارا رستو دا تاسو ایمان راوڑلو نا کفرتا حسدا من عند انفسهم پزڑونو کس تاسو لرا حسد لری من بعد رستو دے ما تبین اغا چخکارا شو لهم الحق دوی دا پارا حق فعفو تاسو معافی کوئے وصفحو او در گزر بخنا کوئے حتی تردے یأتی اللہ بے امری چھ اللہ راتگو کی پخپل حکم سر ان اللہ علا کل شیء قدیر بے شک اللہ پا ہر شیز قدرت لری. وَأَقِيمُ الصَّلَاةَ او منزود روئے وَآتُ الزَّكَاةَ زکاة ورکوئے وَمَا تُقَدِّمُوا لِأَنفُسِكُمْ اغچ تاسو اڑوں بے ایک اخپلو زانون لرا من خیر سل خیرنا تجدوہ تاسو بے عمومی پیدا بے کہ ان اللہ اللہ خواتا عند اللہ اخپل رب اللہ خواتا ان اللہ بے شک اللہ بما تعملون بصیر تاسو عملون گوری. وقالوا لن يدخل الجنة یہودیانو جنت تبا ہرگز سوک ندن کی گی الا من کان ہودا مگر ہر اغا خلق چی یہودیانوی او نصارا یا عیسائیانوی تلک امانیہم داد دوی خلو خبر دی. قل اے محبوبت ورطاو فرمایا ہاتو راتا گو کئی برہانکم پا دلیل خپل سرا ان کنتم صادقین کتا سرختنی بلا ہاں من اسلما سوک چ سر کیک دی وجہ ہو پخپل مخ اخودلو سرا پتسلیمولو سرا للہ اللہ لرا وہو محسن پدا سے حال کی چنے کی کون کئی فلہو پس دل را اجرہو ثواب دے دا عند ربی دے دا رب خواتا ولا خوف علیہم نبا پدوی باندے سے یروی نبا پدوی باندے سے اندیخنوی ولا ہم یحزنون او نبا دا خلق غم جنوی.